اللہ جس نو امام بنانا میں کائنات دا ہر علم اس نو عطا کرتا ہوں. ہاں بھائی میرے لگائی بھائی میرے لگائی مجھے ماحول بڑا میں اللہ جس نو امام بنا کے بھیجنا میں اللہ اس نو کل شیء جڑی جڑی شائع ہے 18,000 مخلوق کے اللہ دی اللہ فرمائے جس نو میں امام بنا کے بھیجنا میں اپنی تمام مخلوق دا علم امام دے اندر بھیجا. اندر بڑا خوبصورت ماحول آئی بہر بارش دے خطرات بھی رہنے میں قرآن پڑھیا ہے مومنین دے روح دی کتاب اور میرا صادق امام فرمائے اللہ نے مومنین دی غذا دا انتظام دو چیزاں نال کیتا ہے. یا اللہ نے مومن دے روح دی غذا قرآن بنائی ہے یا انہاں دی ولایت دا ذکر بنایا ہے جنہاں دے دروازے تے اللہ قرآن بھیجیا. اللہ نے قرآن بنائی بڑی توجہ میرے پاس ہے تو پریشان بیٹھے ہو خیر ہے یہ جھاڑ بارش ذاکر دے واسطے تے نہیں نا. ہاں اللہ نے امامہ دا کردار دسیا سمجھ آ وس نے تو جبول پیسو تو ساڈا ہی موڈ بن وے سی ورنہ میں تو حاضر ہو گیا اپنے ٹائم تو پہلے. تو جیسے امام حسین جڑے منن والیاں تے لانتا کرے سن کچھ ایسے امام حسین کہ قرآن مجید دی سورت پہ پڑھنی جنہاں دے منن والے لانت کر سن کچھ ایسے حسین جنہاں دے امام لانتا بھی سن جڑا گونگا تے کملا نہیں تھوڑ جا بول سی میرے نال منن والے لانت بھی کیا اکشن خدا تیرے تے لانت کرے جدہ تسا امام ہائے نہیں وہ بولو یار پتہ نہیں کیوں بیٹھو اے دری جدہ تسا امام ہائے نہیں تو تسا بنے کیوں. بابا جی بڑا پرانا عرصہ ہو گیا تھوڑا چہرہ ویکھ منن والا امام تے لانتا بھیج کیا سی خدا تو اڈے تے لانت کرے جدا اسا امام ہاس ہے نہیں تھوڑا تھوڑا بولو چاہا تو سا سا نہیں امام منیا کیوں منن والا امام تے لانتا بھیجے گا امام منن والے تے لانتا بھیجے گا سر انہاں دا اونچا ہو سی جنہ پہلا بھی محمد کو لیا ہے آخری بھی محمد مصطفیٰ اونچا بولو اور جب پچھلے یار اگا آ جاؤ اگا آ جاؤ تھوڑی مہربان بیٹا نوجوان جڑے بیٹھے تھوڑا تھوڑا اگے آ جاؤ ذکر دی زینت بندے بیٹھے سب تکلیف نہ ہوئے اگے لگے آؤ بھائی ہو جاگے جڑے آندے پے انہاں دی صحت یابی واسطے بابا دے بلند صلوات پڑھو چا ریکویسٹ کیتی ہے جی اور بھائی توجہ کرنا چاچا جی اس دن کو یاد کرو جب تمہیں بلایا جائے گا. میرے چھویں امام کو ایک بندے پوچھا کہ جس چھویں امام دا میں نام لیا نا یہ تواڈی تے ساڈی جنت دا ضامن ہے. توجہ ہے چاچا جی تن پتا پہ بندہ قتل ہی کیتی کھڑو ہوئے نا میرے علاقے دا سردار کوئی تھگڑا ہوئے وہ آدھا خیر ہے میرے نال آ میں تیرا ضامن ہوں میں تین پیش کرے نا تین ہاتھی کوئی نہ لینسی میں جڑا گونگا نہیں بولے میرے نال تھوڑے واسطے آیا کھلوتا صادق آل محمد ایک بندے پوچھے مولا تو کو مننی تو ودی ہے پر جڑی جنت سے نہ سنی دی ڈھائی سی سہی مولا فرمے دا بیٹھا ہی جنت وچ بلا ودا پوچھنا ہے علی دے بیٹا فرمے دا من احبنا وا تبرع من عدو کان مانا جیڑا بندہ سر نال محبت کردا ہے میرے دادے علی دے دشمن تے رانا کردا ہے اللہ نے چلے آ
مجلس دا ماحول بناؤ بھائی بندیاں سارے سلوات نہیں پڑھیا درود ایسی عبادت ہے جو اللہ دی عبادت نماز چ نہ پڑھو تو اللہ قبول نہیں کرتا نماز بلند سلوات بھائی توجہ کرنا ایک قرآن مجید اچھا پدرے را ساڈے اندر امامت کا معیار ہی کوئی نہیں اے نوجوان بیٹھے نہ سارے کو ٹچ موبائل ہو سن تمہیں پتہ ہے بھائی ایک امام رمضان دے آخری اشر کوٹ ادو اعتکاف کرایا ہے ایک امام تاندنے والے کرایا ہے سارے امام کھلوتے ڈھکے نوٹ ان ساری گلیں میں تو سبھی کر دے دس ہی نہیں سکتا ایڈے کاکے تے فیڈر پیمن والے میرے کو بیٹھے ہی کوئی نہیں مذہب آل محمد پیش نماز دیے شرط نے پہلی گل ہے مرد ہوے آکے لو سکول بچہ پڑھتے نہیں تھوڑے انہوں کی شرط ہے فلانے رنگ کی پینٹ ہوے چٹے رنگ کی شرٹ ہوے کالے رنگ کا بوٹ ہوے یہ گنگا ہونا نشانی کا نہیں بولے کرو مجلے سچ خدا جانتے شرط آدی پیش نماز کی شرط ہے بجلی کے بل واسطے شرط ہے فلانی مثال ہے پنجی تاریخ تھی بل دس تو ٹھیک نہیں تو ایڈا سارا چھوٹا جہا بل تلے کنچی بنی ہوئی اصل تھوڑی تار کٹ دینی ہے اسی طرح پیش نماز کی شرط ہے مرد ہوے بیوی دے پیچھے پڑ نہیں سکتی ان کے پیچھے ٹور سکتا ہے مرد ہوے آکل ہوے بالغ ہوے شیعہ آسنا شری ہوے حلال زیادہ ہوے عادل ہوے کرت ٹھیک ہوے خدا جانتا ہے ہر شرط پتا ہی حلالی دا پتا نہ ماں کول پوچھنا ہے نہ لاہور ون کے لیبارٹری ٹیسٹ کرنا ہے حلالی دا پتا علی دی ولایت دا اکرام ماشاء اللہ بھائی بڑی بات یہ تمہیں پتا ہے یہ حکم بھی ہے یہ بچیاں دی تربیت کریے تو نارا علی تو انہوں دی زبان تے اندر ناراض نہ ہو سن ساری ماوا بہن اگے اما اور ہی پڑھائی ہوتی ہیں بالوں نکیا نو پوتر پڑھو امام بارہ ہی نے مسوم او بولو چا کا برف باری کھلوتی ہوں امام بارہ ہی نے مسوم چودہ ہی نے پنج تن پنج نے آسمانی کتاباں چار ہی نے فروغ دین پنج نے اصول دین پنج نے فروغ دین دہ ہی نے یہ بچپن چ ماں دسیں ہوں اما ہی ماڈرن ہو گئی ہے ہوں کوئی نہیں پڑھیں دی ہوں آدھے آؤ بیٹا انگلش کی کتاب لاؤ پڑھو ٹوئنکل ٹوئنکل لٹل سٹار ہاؤ آئی ونڈر واٹ یو آر جتنے آدھے بال ماں دی گود وچ بہ کے ٹیوشن پڑھ دائی اس نو ملانے کول نہیں پوچھنا پوندا کہ علی کی ولایت جائز ہے یا ناجائز ہے جگر دینا بھی ہاں جگر لینا بھی ہاں اچھا بولو پہلی یونیورسٹی ماں دی گود ہے توجہ ہے میرا بیٹا میرے لیے دیکھو میرے بیٹا پہلی یونیورسٹی جی ہو جی ماں ہوے وہ جی سیانے بندے آتے ہیں گھوڑی بھی جاگ تو ویک بال کے لو تو ساک بھی ان چپ کر گئے ہو کنا کنا نو نک تلاڑی وجد توجہ ہے دوترا ہے یہ رشتے پٹھے پے سن تو ڈھیر پتا ہے نا بھائی جان کیوں بھائی فوجی صاحب توجہ ہے نا گھوڑی بھی ویک بھال کے لو چونکہ تاریخ فیصلہ دیتا ہے ماں میں سونا جائی پلیتا پتر یزید پیدا ہوئے ماں زہرا جائی بھاگا پتر حسین پیدا ہوئے بیٹھے حالات خراب پتا کوئی نہیں ہوتا ہوں ہر ایک گھر کوئی بلا چائی پتا ہوں کوئی شیر کا پوچھل پتی پتا ہوں ایک گھر بھائی مولا کیڑا بیٹا ہے ذاکر صاحب آ گئے ٹھیک ہے ٹھیک ہے کیڑا بیٹا ہے جڑا نور ولایت دا اے گل میری یاد کر لے جڑا بندہ پرے مکیند ہوے نا تے ایمانداری نال مکیند ہوے او دے بھاویں پچھم اپنا سکول بن دوے نا بالاں دا کوئی نہ کوئی ایو جی ہوندا ہے
ਜਿਹੜਾ ਪਿਓ ਦੇ ਉਸ ਨਜ਼ਰੀਏ ਦਾ ਵਾਰਿਸ ਹੈ। ਚੁੱਪ ਕਰ ਗਏ, ਜੋਕਾਂ ਵਾਲਿਆਂ ਦੇ ਪੁੱਤਰ ਜੋਕਾਂ ਲਈ ਜੰਮਣੇ ਨੇ, ਇੰਨੇ ਸ਼ਹੀਦਾਂ ਦੇ ਪੁੱਤਰ ਰੱਬੀ ਇੱਕ ਰੁੱਕਾ ਕਹਿ ਲਿਖਿਆ ਹੈ ਬਈ ਸੈਯਦਜ਼ਾਦੀ ਕਾ ਨਿਕਾਹ ਗੈਰ ਸੈਯਦ ਸੇ, ਇਹ ਬਈ ਹਰਾਮ ਹੈ, ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਵਿੱਚ ਹਰਾਮ ਹੈ। ਅੱਲਾਹ ਨੇ ਮਕਾਮ ਸਾਦਾਤ ਨੂੰ ਮਾਂ ਦੇ ਬਰਾਬਰ ਦਾ ਰੁਤਬਾ ਦਿੱਤਾ, ਔਰ ਮੇਰੇ ਇਮਾਮ ਮੂਸਾ ਆਜ਼ਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਜਿਤਨੀਆਂ ਬੇਟੀਆਂ ਹਨ ਮੌਲਾ ਉਸ ਟਾਈਮ ਤਕਲੀਫ ਵਿੱਚ ਆਏ, ਕਿਸੇ ਇੱਕ ਬੇਟੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਵੀ ਗੈਰ ਸੈਯਦ ਵਿੱਚ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਜਿਹੜਾ ਕਰੇ ਉਹਦੇ ਅਕੀਦੇ 'ਤੇ ਮੈਂ ਲਾਨਤ ਕਰਦਾ, ਉਹਦੇ ਨਜ਼ਰੀਏ 'ਤੇ ਲਾਨਤ ਕਰਨਾ, ਜਿਸ ਨੂੰ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਉਮਤ ਦੀ ਮਾਂ ਬਣਾ ਕੇ ਗਿਆ। ਨਾਰਾਜ਼ ਤਾਂ ਨਹੀਂ ਹੋ ਗਏ? ਸਾਦਾਤ ਦੀ ਵਕਾਲਤ ਪਿਆ ਕਰਨਾ, ਸੈਯਦਜ਼ਾਦੀ ਇੱਕ ਦਿਨ ਦੀ ਵੀ ਹੋਵੇ ਉਮਤ ਵਾਸਤੇ ਮਾਂ ਦਾ ਮਕਾਮ ਰੱਖਦੀ ਹੈ, ਜੋ ਜੰਮਣ ਦੇ ਬਾਅਦ ਅੱਲਾਹ ਨੇ ਪਹਿਲਾ ਇਜ਼ਾਜ਼ ਉਸਤੇ ਕੀਤਾ ਜੋ ਸਦਕਾ ਅੱਲਾਹ ਹਰਮ ਕਰ ਸਕਦਾ। ਚੁੱਪ ਕਰ ਕਰੋ, ਮੌਲਾ ਕਿਹੜਾ ਬੇਟਾ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਬਾਪ ਮਨਸਬ ਇਮਾਮਤ ਤੇ ਫਾਇਜ਼ ਹੈ? ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਆਵੇ ਤਾਂ ਬੋਲਿਆ ਹੈ, ਨਹੀਂ ਤਾਂ ਬੈਠਾ ਮੁੜ ਬੰਦਾ ਬੈਠਾ ਤਾਂ ਹੁੰਦਾ ਹੀ ਹੈ। ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਵੀ ਕਲਾਸ ਪੜ੍ਹਾਉਣ ਵਾਲਾ ਪ੍ਰੋਫੈਸਰ ਹੁੰਦਾ ਹੈ ਭਾਈ ਜਾਨ, ਅਤੇ ਉਥਾਂ ਹੀ ਉਸੇ ਕਲਾਸ 'ਤੇ ਬਾਲ ਬੈਠੇ ਹੁੰਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਸਵਾ ਪੰਜ ਸੌ ਪੰਜ ਲੈਂਦੇ ਨੇ, ਅਤੇ ਅੰਡੇ ਲੈ ਕੇ ਵਾਪਸ ਆਉਣ ਵਾਲੇ ਹੀ ਵਧੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਅੱਧਾ ਜਮਾ ਤਾਂ ਪੜ੍ਹਨ ਦੇ ਬਾਅਦ ਹੀ ਵਧੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਸੁੱਕੀਆਂ ਰੋਟੀਆਂ ਤੋਂ ਪਤੀਸਾ ਹੁੰਦੇ ਉਹ ਵੀ ਇਸੇ ਇਲਾਕੇ 'ਚ। ਪੜ੍ਹਾਵਣ ਵਾਲੇ ਦਾ ਕਸੂਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਬੰਦੇ ਦੇ ਜ਼ਰਫ ਦਾ ਕਸੂਰ ਹੈ। ਇੱਕ ਮਿੱਟੀ ਹੈ, ਇੱਕ ਕਿੱਲਾ ਜਿਹਦਾ 30,000 ਠੇਕਾ ਹੈ, ਦੂਜਾ ਕਿੱਲਾ ਜਿਹਦਾ 3,00,000 ਠੇਕਾ ਹੈ। ਕਈ ਐਸੀ ਜ਼ਮੀਨ ਹੈ ਜਿਹੜੀ ਭੱਠੀਆਂ ਤੇ ਕੁੱਟੀ ਦੀ ਹੈ, ਕਹਿਣ ਦਾ ਸਜਦਾ ਗਾਹ ਬਣਦਾ ਹੈ ਜ਼ਰਫ ਦਾ ਕਸੂਰ। ਇਹ ਤਾਂ ਬਣਦਾ ਤਾਂ ਹਾਈ ਨਾਰਾ ਜੇ ਕੰਜੂਸੀ ਨਾ ਕਰੋ ਤਾਂ। ਮੌਲਾ ਤੁਹਾਡੇ ਬਾਅਦ ਤੁਹਾਡੇ ਬੱਚਿਆਂ 'ਚੋਂ ਕਿਹੜਾ ਬੇਟਾ ਹੈ ਜਿਹੜਾ ਇਮਾਮ ਹੈ ਵਕਤ ਹੈ? ਗੱਲ ਖੋ ਲਿਮਚਾ, ਕਿਹੜਾ ਬੇਟਾ ਹੈ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਬਾਅਦ ਨੂਰ ਵਿਲਾਇਤ ਦਾ ਅਮੀਨ ਹੈ? ਚਾਚਾ ਸ਼ਬਾਸ਼ ਸ਼ਰੀਫ ਬਣ ਕੇ ਨਹੀਂ ਪਾਵਣਾ, ਮਜਲਿਸ ਸੁਣਨੀ ਹੈ ਜਿਵੇਂ ਨਮਾਜ਼ੀ ਮਜਲਿਸ 'ਚ ਬੰਦ ਹੈ, ਇੰਜ ਮਹਿਸੂਸ ਹੋਵੇ। ਕਿਹੜਾ ਬੇਟਾ ਹੈ? ਮੇਰੇ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਬਾਅਦ ਮੇਰੇ ਘਰ ਦਾ ਬੂਹਾ ਖੁੱਲ੍ਹ ਸੀ, ਮੇਰੇ ਬੱਚੇ ਘਰੋਂ ਨਿਕਲ ਸਨ, ਮੇਰੇ ਬੱਚੇ ਦੀ ਟੋਰ ਦੱਸੇ ਸੀ ਜੋ ਇਮਾਮ ਖਾਉ। ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਸਦਕੇ ਆਖਰੀ ਬਾਤ ਹੈ ਮੇਰੀ, ਆ ਛੋੜੋ ਆ ਜਾ ਮਾਂ ਸਦਕੇ ਉਹਨੇ ਨਾਰਾ ਹੈਦਰੀ। ਬਾਬਾ ਹੁਣ ਕੁਦਕਾੜੀਆਂ ਕੱਢ ਕੇ ਤਾਂ ਅਸੀਂ ਖੁਸ਼ ਨਹੀਂ ਨਾ ਕਰਨਾ, ਅਸੀਂ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਤੁਹਾਡੇ ਇਮਾਮ ਦੀ ਇਮਾਮਤ ਸੁਣਾਉਣੀਆਂ। ਤਾਂ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਇੰਜ ਬੈਠਾ ਹੁੰਦਾ ਉਹ ਸਿਰਫ ਤੋਲ 'ਚ ਬੈਠਾ ਹੁੰਦਾ, ਇੱਧੇ ਠਾਨਾ ਜਾਂ ਇੱਧੇ ਠਾਨਾ, ਇਸੇ ਵਾਸਤੇ ਅਸਾਂ ਕਹੇ ਪਾਸੇ ਹੱਥ ਬੰਨਦੇ ਹੀ ਨਹੀਂ, ਤਾਂ ਨਾ ਹੱਥ ਬੰਨਣ ਨਾਲ ਸਾਡੀ ਤਾਂ ਬਣਦੀ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਬਣਾਵਣ ਵਾਲੇ ਦੁਸ਼ਮਣ ਹੁੰਦੇ ਨੇ। ਦਾਦਾ ਉਸਤਾਦ ਮੇਰੇ ਮੌਲਾਨਾ ਇਸਮਾਈਲ ਸੇ ਫਰਮਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਹਨ, ਅਸੀਂ ਤਾਂ ਤੁਹਾਡੇ ਛੁਡਾਵਣ ਵਾਲੇ ਹਾਂ, ਬਣਾਵਣ ਵਾਲੇ ਔਰ ਹੈ ਛੁਡਾਵਣ ਵਾਲੇ। ਕਿਹੜਾ ਬੇਟਾ ਹੈ ਜਿਹੜਾ ਨੂਰੇ ਵੇਲਾ ਜਾਂਦਾ? ਗੱਲ ਦੁਰਾ ਉੱਚਾ ਅਮੀਨ। ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਬਾਅਦ ਮੇਰੇ ਬੱਚੇ ਘਰੋਂ ਨਿਕਲ ਸਨ, ਮੇਰੇ ਬਾਲਾਂ ਦੀ ਟੋਰ ਦੱਸੇ ਸੀ ਜੋ ਇਮਾਮ ਕੌਣ। ਵੱਡਾ ਇਸਮਾਈਲ ਆਈ 5-6 ਸਾਲ, ਨਿਕਲੇ ਜਿਵੇਂ ਸਾਡੇ ਬਾਲ ਘਰੋਂ ਨਿਕਲਦੇ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਉੱਥੇ ਬੱਲਾ ਤੇ, ਕਹਿੰਦੇ ਉੱਥੇ ਬੰਟੇ ਤੇ, ਕਹਿੰਦੇ ਉੱਥੇ ਗੀਟੀ ਡੰਡੇ, ਸਾਡੇ ਤਾਂ ਇਹ ਨਿਕਲਦੇ ਨੇ। 2.5 ਸਾਲ ਦਾ ਸਨ ਇਹਦੀ ਮੈਂ ਔਲਾਦ ਆ ਮੂਸਵੀ ਸੈਯਦ ਆ ਸਰਕਾਰੇ ਮੂਸਾ ਖਾਦਮ ਨਿਕਲੇ, ਬੱਕਰੀ ਦਾ ਪਠੋੜਾ ਨਾ ਪਜੋਇਆ, ਇੰਜੇ ਬਖਲੇ 'ਚੋਂ ਬੱਕਰੀ ਦੇ ਪਖਥੋਰੇ ਦਾ ਸਿਰ ਕੱਢ ਕੇ ਦਰਵਾਜ਼ਾ ਬਤੂਲ 'ਤੇ ਮੱਥਾ ਲਾ ਕੇ ਬੈਠੇ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਸ ਦਿਲ ਰੱਬੇ ਉਸ ਅੱਲਾਹ ਕਾ ਸਜਦਾ ਕਰੋ ਜਿਸ ਕਾ ਰਿਜ਼ਕ ਖਾਤੇ। ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਜੇ ਤੁਹਾਡੀ ਸਮਝ ਭਾਈ ਕਾ ਕਿਆ ਮਿਆਰ ਹੈ ਤੁਹਾਡਾ ਯਾਰ, ਉਸ ਅੱਲਾਹ ਕਾ ਸਜਦਾ ਕਰੋ। ਹੁਣ ਤਾਂ ਟੱਕੇ ਟੱਕੇ ਦਾ ਮੁੱਲਾ ਮੁੱਛਾ ਮੁਨਾ ਕੇ ਡਾਲੇ ਡੱਬਾ ਰੁਮਾਲ ਖਦ ਕੇ ਆਦਾ ਹੈ, ਹਮ ਹੈ ਤੌਹੀਦ ਬਚਾਨੇ ਵਾਲੇ, ਹਮ ਹੈ ਤੌਹੀਦ ਬਚਾਨੇ ਵਾਲੇ। ਤੌਹੀਦ ਮੁੱਲਾ ਨਹੀਂ ਦੱਸੀ, ਤੌਹੀਦ ਅਲੀ ਨੇ ਘਰ ਦੇ ਸਜਦੇ ਦੱਸੀ ਹੈ ਮੁੱਲਾ। ਜਲਦੀ ਨਾਲ ਮੇਰਾ ਬੇਟਾ, ਜਲਦੀ ਨਾਲ, ਵਕਤ ਥੋੜਾ ਮੇਰੇ ਕੋਲ, ਹੈਦਰੀ ਲਾਜਨ ਰਾਉਚਾ ਹੈਦਰੀ।
یہ معیار امامت ہے بھائی, توجہ ہے, لوگ آنا جانا ہے. جب کنواں چلتا کھڑتا ہوئے تو وقت پیاسے آمدن ہے, اللہ نے امام نال بلایا اور امام بنائیو جب منائے. پہلی گل ہے بناونا نہیں, سوری مننا. اللہ دیکھو بٹھے شٹے ہوندے نے, بٹھے اتنے سلا تھپیندیاں نو سچے ہوندے نے لکڑ دے تے لوہے دے, او بولو تو صحیح چا. اچھا کوئی ایک تھپیر دی امام اتھے لگی بیٹھی ہوندی, اتھے لگے بیٹھے ہوندے وہ جدوں وہ پکدیاں کہیں چونج کائی نہیں, کئی بارے شالی ہے, کئی دو میں کئی سو میں, بٹھا ہکو سچا ہکو مٹی ہکا گونگے بھی ہکو جے ہوندے جڑے نہیں بول سکتے مائی دس ہیں. اس واسطے بھائی بناون والے بندے ہیں, درزی کول کپڑا جے سیواؤ, کسے دا کالر خراب, کسے دی کچھ خراب, کسے دا بٹن ہولا, کسے دا کالر دا وچلا بکرم غلط, جیڑا بندہ بناوے غلطی ہو سکدی ہے, جنہاں نو اللہ بناوے ان کا پہلا بھی علی ہوتا ہے آخری بھی علی ہوتا ہے. بندے منہ ہی نہیں ہلایا یا علی آخر لے تو مڑا اکثر قبر ہے جلی شفاعت کرے. شاباش بھائی, نعرہ حیدری, توجہ ہے دوستو. اس کی کہتے نے ودے ساؤنڈ ہے تسا بھائی کو اچھا سو دی ہو, اچھا ساؤنڈ والے تے بنے بیٹھے ہو, اے بھائی تو بننا ہی تسا بھائی. معیار امامت یہ ہے. اچھا دو تر نشانیاں جڑا امام ہوئے نا, پہلی گل تو یہ وہ اللہ دے دین تے محمد مصطفیٰ دے جھنڈا رکھن والا ہو. اے نہیں کہ جھنڈا لے کے جائے اور ڈنڈا لے کے آئے. امام وہ ہوندا ہے جڑا علم غیب رکھتا ہو, امام وہ ہوندا ہے جڑا 18,000 مخلوق دے نام ہی جان دے, انہوں دے شجرے بھی جان دے, انہوں دی زبانیں ہی جان دے, تے اوکھی پوے تو انہوں دی مشکل بھی حل کرے. اور وت امام وہ نہیں ہوندا جڑا سکولوں ٹیوشن ودا پڑھ دو, تے وہ بھی نہیں ہوندا. ایک امام نو دینی دوڑی بنائے انہیں نہ ہی نہ لے سکدا ہے بندہ, تے تانوں ہی سمجھ تان دی جدوں تہاڈے مولوی تے پرچا ہو گئے. ایک بابے نو بنائی دے پیا تے اس آخیا پہلی تقریر کی اس افتتاحی, اس آخیا بھی میں دین اسلام شریعت تے رواں پیا سیدھا, تو مڑ میری اطاعت کریا ہے, تے جو میں ڈنگا شنگا ہو ونجا تو وقت میری اطاعت ہی نہ کریا ہے, تے میں سیدھا کرن دی کوشش ہی کریا ہے. جیڑا آپ سیدھا کرنا پوے امام نہیں ہوندا, امام وہ ہوندا ہے جنوں پہلی سورہ حمد صراط مستقیم آکے اور صراط مستقیم علی دی ولایت ہے. آخری بات ہے بیٹا, توجہ کرنا, امام کتنا پڑھیا لکھے ہوں, کرم والے جاگ کے رہن خدا نہ خاطر پڑھے ہوئے نویں سو جی انہوں کاپی چاہن کا کہڑا لوڑ. گل تو وپار دی, ہوں اتنا پڑھیا لکھیا تو بندہ ہوئے جو اپنا قصیدہ ہی پڑھ سکے, ربائی اصل تو ویک کے پڑھ نہیں سکتے, سن بندے کٹے سے نہیں سکتے بھائی مولوی ہیں جی تو آ ویک کے کلو. ایک میں بڑے حوصلے والے بندے ویکھن جڑے قرآن ویک کے غلط بیٹھے پڑھتے ہو. پچھلے دن میں کول خانے چ گیا تے ایک عالم بیٹھائی, عالم تے نہ چنگا بھلا ظالم آ, اس قرآن پڑھیا تے نے کپی ٹکی آئے غلط پڑھدا آیا, تے اتوں مینوں آکھیا نے دعا منگاؤ چا, میں نے شرارت سوچی میں دعا منگائیندے منگائیندے مکھاں جی جتنا غلط قرآن پڑھیا نے اللہ قبول و منظور. جدا مولوی اصل چکر ہے بس دیہات چ پڑھیا تو وہ سانو عربی تجوید کا نہیں پتا, وقت یہ بندے اگو کھلونا نہیں چاہیے. اس واسطے ساڈے مطلب شرط ہے جو اہل علم بندہ ہو. ناراض ہو گیا پچھلا رمضان آئی فوجی, میں ایک رلے ملے والی کول خانی چ گیوں, رلے ملے والی جان دے نا ہے سرگوتے روڈ والے بھی بچ, سڈے والے بھی بچ,
رلے ملنے والی ایک بابا جی آئی سارے براہ کا بڑا سارا پیر آئی تقریر ایک بندہ ویشی آئی باقی سارے مسلمان ہیں سن تو سمجھے نہیں وہ مجلس میں پڑھی تقریر موت و حیات تک کی بڑی میٹھی میٹھی بالکل میں نیوٹرل ہو کے رلے والی نہیں نیوٹرل ہو کے رلے والے ایسا ہاں ہی نہیں وہ میں تقدیر چاہیا تو میں انہوں دعا واسطے اس بابے نو آخیا میں بابا جی بزرگ ذرا دعا تھی چمکا وہ تو شروع ہو گیا اسے کہ اللہم صلی اللہ سیدنا مولانا محمد والا وہ دعا منگتا درو شریف پڑھیا اسے کہ اللہ اس کلام کا ثواب بابے آدم نو پہنچے اس تو جڑا بچے امن اما ہوا نو پہنچے حضرت نور نو پہنچے حضرت ابراہیم نو پہنچے اس گنتا ہے جتنے نبی پاک یاد ہیں نبی پاک دے بعد پاک رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تے آیا انہوں نے پہنچے اتوں جڑا بچے اہل بیت نو پہنچے اتوں جڑا پہنچے صحابہ کرام نو پہنچے اتوں جڑا بچے حضرت پیر عبد القادر جیلانی نو پہنچے اتوں جڑا بچے بعد اتنے یہ سائی وال تو 6 کلومیٹر اُرنا ایک اڈا ہے اتھے اس برے ایک ماری تے دعا ہی مک گئی تے بھی 5 منٹ ہی ہو گئے او میں چھوڑ نو سڈیا میں کہا سنا کول خانی تے کتنا خرچ ہوئے اس اگر 3 لاکھ تقریباً ہو گیا وڈے بندے ہیں میں کہا 3 لاکھ وہ لائے گئے 22,000 میں لے گئی ہوں ثواب نبی امام تے پیر فقیر لائے گئے دادی تے تیری اونجے دی اونجے رہ گئے بھائی توجہ ہے بھائی قرآن پڑھن دا مطلب ہے جی اسی قرآن انہاں نوں بچائیے جڑے گناہگار ہوویں تے جندے گھر دے ماحول دے نال اللہ نے قرآن رکھیا کیڑا جاہل کاری ہے کیڑا بے وقوف دعا منگن والا ہے جڑا اپنے قرآن دے پڑھے دا ثواب اہل بیت نوں پہنچاوے تے رسول نوں پہنچاوے اس دے دروازے تے تا آدم کھڑا ہے بت قرآن نال تیرا تے میرا رشتہ ہی اتنا زیادہ ہے یہ اسا منیا ہی اس کاری گیر جے نیزے دی چنج تے پڑیا یہ محمد دی زبان چوس کے شروع کیتا ہے جے نیزے دی چنج تے اینڈ کیتا ہے اور اتھے قرآن پڑھ کے دسیا ہے جے ساڈے کول جسم علیحدہ کر سکدے ہو قرآن تے علیحدہ نہیں وی کر سکدے اللہ تہاڈی عبادت قبول کرے بڑی محبت دی مجلس ہے لوگ ریا دے بغیر تسنن دے بیٹھے ہو اللہ جڑا مرتبہ اس گھر نو دتا ہے فضائل ہے تے جڑا امت لٹیا ہے نا او مصیبے اچھا میں دسو اج ہے عید دا چوتھا دن ہر کوئی عید کرندا ہے میں سوال کردا اپنی ماما بہناں تے پورا شہر پوری وستی پوری آبادی عید کر دی ہے او دھیاں کنائیں عید نہیں کریں دیاں جہاں رمضان اس امیر بابا چھوڑے ملو نے یار لوگ عقیدے والے بیٹھے ہو ارادہ میرا کچھ ہو رہا ہی کیونکہ عید دا دن ہے آج بھی عید دی چھٹی ٹائپ ہے اس واسطے ایک کو جملہ میں آکھاں چاہ ہر دھی عید کرے سی کیونکہ سارے ذاکر پڑھ دیاں دے ہیں نا ہر مسلم بالکل عید کرے پر عید شیعہ دی چھوے امام نے ایک بندہ گیا عید والے دن ملن بھائی بیٹا توجہ کریں بابا جی دروازہ کھڑکائے دکل باب کی تس کھلا ہے دروازہ تے ڈٹھس امام دے کالے کپڑے ہن اماما چھوٹی جی گل ہے عید والے دن میرے امام دے سیاہ کپڑے اماما کھل کے گل ایک ایک اکھائی تے کئی کئی نیرن کم دیو تھنا لا دے مولا عید والے دیں بیٹھے رون دیو میرے مولا فرمایا کیوں نہ رو ماں مولا لوگ کے اکسن تھوڑا امام عید والے دیں بیٹھے رون دے خدا جان دے میرا پنچے ماں امام فرمائیں دے لوگاں دی گل کر دیں لوگاں کا عید کرن دیتی ہے کیڑی عید جائیں عید زہرہ دیاں دھیاں دے وے دو عیدہ گزریاں سال ہے جوان سرچہ میں ایک عید الفطر ہے جڑی 3 دن پہلے گزاری ہے فطرانے والی عید دوجی عید قربانی والی ہے عید الضحیٰ ایک نبی آئی اللہ اندے کول خواب وچ پیاری تو پیاری شے منگی نبی پتر دتا کٹھائی پتر بچ گیا اللہ پتر دی جاہ تے دمبا بھیجا کیڈا بے درد مسلمان ہے جڑا دمبا دے وے ہوندی یاد منے نہ تے جڑا کمبا دے وے
حساب نہ کرے دا محرم اکیٹ ہجری وان دے دریا دی مان 71 لاشاں دے درمیان سجدہ کیتا اس بعد عرش تو وے کے آدا بیٹھا ہے کوئی ہور انتہا نہیں تبے بلاو نے میں انتظار نہیں کراونا اس رمضان وچ امیر المومنین دی شہادت کہندے نعرے مرنے ہیں کہندی محبت دی وجہ تو جنت دے امیدوار ہیں اوندیاں دھیاں پردیس یتیم ہو گئی میں مولا علی دے گھر وچ دو ترائے دفعہ مجلس پڑھ کے آیا ترائے دفعہ میرا خیال ہے مولا امیر المومنین دے گھر وچ اور میں ایک جواب سوال میری بہناں ماواں جڑیاں زواری تے گئی ہیں کوئی اتنا بند گھر ہے نہ علی دا اتنے موٹیاں موٹیاں دیوارن بھائی گھر وچ کھڑی ہوئی کائی بی بی آسمان در نگاہ نہیں کر سکدی شاید علی مولا اس واسطے ہی ہو جائی عمارت بنائی آئی جو اڑ دا پکھی میریاں دھیاں دا سر نہ ویکھے امیر بندہ ہے جائے ہائے نہیں کی تھی میں ادنا یا علی اس لے ہوئے آنے جدہ شرابی نچ دے آئین تے تیری اوہ زینب آدھی آئی حیاء کرو جدہ کلمہ پڑھ دے ہو سونی آئے کی تھی حسین دی اممہ تھوڑے درازی ہو گئے ایک آنس ہنج آ گئی دو ترائے ہو راجا من سال دی محنت ہے میرے عزیز دی 19 رمضان دی جڑی رات گزری ہے نا ستا تا ہر کوئی ہے خدا جان دے جی میں ڈکھی ہو کے ستا ہی نا زینب دا بابا علماء لکھ دن ساری رات علی کروٹاں بدل دا کہیں کہ میلے رات نو مخاطب ہو کے آکھیا سو دھم دی رات میں علی تینو دھم دا ڈٹھا ہے تین میں علی نو کدائی سم دا نہیں ڈٹھا یہ ہر بندے واسطے میں جملہ نہیں پڑیا اد رات بس ادی رات کوفے دا سرزمین زہرا دی زہرا دی اد رات لے اٹھی بابے دے کولا کہہ دی بابا میں ستیا میں خواب ڈٹھا ہے خون دا دریا ہے جڑا ہے نہیں کر سکتا بڑا امیر ہے بابا میں ڈٹا اے خون دا دریا پیا واندا اے وچ قران دے ورک و دل اڑ دے پچھنا ایا مینوں خواب دی تعبیر دسا شیخ نالے علی دی اکاں وسیاں نوں فرمایا رات دمن دے اذان آون دے تینوں خواباں دی تعبیراں میری اماں بہناں جنہ دی گود خالی ہے اللہ کرے اگلے سال اللہ انہ دی گود پر کرے بے اولاد دی علی دی بی بی ام کلثوم خواب ڈٹا ہے رات لے ماتم کر دی ہوئی اٹھی ہے بابے دے کمرے چا گیا دیا بابا میں خواب ڈٹا ہے اماں دے وال کھلے ہوئے مینوں آ دی جاگ تانوں نیندرا یاد صدقے ونجا موقع دی شاید پڑھ دا پیا ایک یدو ہور وین بابا میں خواب دی تبیر پچھنا ہی ہو حسین دے دار بیٹھے ماتمی ہلکے دے بیٹھو ادرات دے بعد آلی دی علی دی مسلح چاہیے بابا نماز تہجد دا ویلا مکن والا منت کر دیا سانو خواب ڈرا کلے آئے ہائے بابا منت کر دیا آج مسجد وچ نہ ونجو آج تساں ایتھے نماز دیاں دے رلے پڑھو میرا امیر میرا جماعت علی فرماندے علیا میں وقت دا امام جاندا میں کتھے پڑھدی اے بیٹا ہاتھ چھوڑ باو نیا دے مولا دھوترا وین آ ونجن جڑا مظلوم دے غم وچ روندا ہے شلا اپنے غم وچ کدائی نہ روے عزادار بیٹھیو مستند روایت ہے گھر دیاں بابا جی پالتو بدخاں ہیں گھر وچ نہیں وڈیاں بدخاں رکھی نیاں
ਪਾਲ ਤੂੰ ਬਤਖਾ ਨਲੀ ਮਸਜਿਦ ਦੇ ਤੁਰਨ ਲੱਗਾ ਹੈ ਚੁੰਝ ਨਾਲ ਅਲੀ ਦੀ ਹਵਾ ਨਪ ਲਈ ਨੇ ਦੋ ਦੀਆਂ ਚੁੱਪ ਰਹੀਆਂ ਨੇ ਗਾਜ਼ੀ ਦੀ ਸੈਨ ਜ਼ੈਨਬ ਆਲੀਆ ਪੁੱਛਦੀ ਹੈ ਬਾਬਾ ਬਤਖਾ ਕੇ ਆ ਦੀਏ ਅਲੀ ਫਰਮੈਨੇ ਦੀ ਮੇਰੀ ਨਾਇਬ ਧੀਏ ਬਤਖਾ ਦੀਆਂ ਨੀ ਆਲੀ ਤੈ ਤਰ ਵੰਜਣੇ ਤੇਰੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਵਾਲ ਖੁੱਲਣੇ ਮੇਰਾ ਬਿਆਨ ਆਖਰੀ ਦੋ ਵਹਿਣੇ ਅਲੀ ਮੌਲਾ ਤੁਰਨ ਲੱਗੇ ਆਲਿਮ ਜਾਂ ਖਤੀਬ ਦੀ ਜ਼ਿਆਦਾ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਦਰਵਾਜ਼ੇ ਦੀ ਕੁੰਡੀ ਅਲੀ ਦੀ ਅਬਾ ਨਾਲ ਬੇਟਾ ਮੇਰੇ ਪਾਸੇ ਵੇਖ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਦਰਵਾਜ਼ੇ ਦੀ ਕੁੰਡੀ ਵੀ ਕੋਈ ਰੋਕਣਾ ਚਾਹੁੰਦੀ ਆ ਯਾ ਅਲੀ ਤੈ ਤੁਰਨੇ ਤੇਰੀਆਂ ਦੀਆਂ ਯਤੀਮ ਆਉਣੇ ਬਾਬਾ ਅਲੀ ਮੌਲਾ ਮਸਜਿਦ ਦੇ ਕੂਫਾ ਹੀ ਦਾਖਲ ਹੋਏ ਹੁਣ ਇੱਥੇ ਜਿਗਰ ਸੰਭਾਲੇ ਕਿਤਾਬ ਦਾ ਨਾਮ ਮਿਫਤਾਉਲ ਜੰਨਾ ਹੈ ਤੁਹਾਡੇ ਰੱਤੇ ਮੱਤੇ ਚ ਹਾਜੀ ਸ਼ਬਰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਤਰਜਮਾ ਕਰਾਇਆ ਉਹਨੇ ਲਿਖਿਆ ਚਾਰ ਅਜ਼ਾਨਾਂ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਆਈਆਂ ਜਦੇ ਆਵਣ ਦੇ ਬਾਅਦ ਜ਼ਮਾਨਾ ਰੁਨੇ ਕੱਲਾ ਜ਼ਮਾਨਾ ਨਹੀਂ ਜ਼ਮੀਨ ਰੁਣੀ ਏ ਆਸਮਾਨ ਰੁਣੇ ਪੁੱਛੋ ਸਕਲੇ ਨਵਾਜ਼ ਕਿਹੜੀਆਂ ਪਹਿਲੀ ਅਜ਼ਾਨ ਨਬੀ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦੇ ਬਾਅਦ ਬਤੂਲ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਬਿਲਾਲ ਹਬਸ਼ੀ ਦਿੱਤੀ ਜਦੋਂ ਬਿਲਾਲ ਆਖਾ ਸ਼ਹਾਦੁ ਅੰਨਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਅੰਦਰੋਂ ਜ਼ਹਰਾ ਜਾਣ ਪਈ ਨਾ ਸੁਣੈਣ ਦੌੜਦੇ ਅਜ਼ਾਨਾ ਨਾ ਬੰਦ ਕਰ ਅਜ਼ਾਨ ਸੜੀ ਮਾਂ ਮਰਨ ਵਾਲੀ ਪਹਿਲੀ ਅਜ਼ਾਨ ਮਦੀਨੇ ਦੂਜੀ ਅਜ਼ਾਨ ਕੂਫਾ ਦੀ ਮਸਜਿਦ ਚ ਆਈ ਏ ਆਖਰੀ ਵੈਨ ਰਾਜ਼ੀ ਰਾਸੋ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੈ ਜਿਹੜੇ ਜ਼ਵਾਰ ਬੈਠੋ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੋ ਤਾਂ ਹੱਥ ਉੱਤੇ ਚੱਕਰੋ ਜਿਹੜੇ ਕਰਬਲਾ ਦੇ ਜ਼ਵਾਰ ਬੈਠੋ ਨਜਫ ਮਸਜਿਦ ਕੂਫਾ ਹੀ ਦਾਖਲ ਹੋਈਦਾ ਹੈ ਨਬੀਆਂ ਦੇ ਮੁਸੱਲੇ ਆਦਮ ਦੇ ਮੁਸੱਲਾ ਦੋ ਰਕਤ ਨਮਾਜ਼ ਇਬਰਾਹੀਮ ਦੇ ਮੁਸੱਲਾ ਦੋ ਰਕਤ ਨਮਾਜ਼ ਖੁਦਾ ਜਾਣਦਾ ਨੂਹ ਦੇ ਮੁਸੱਲਾ ਦੋ ਰਕਤ ਨਮਾਜ਼ ਸਾਰੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਨ ਦੇ ਬਾਅਦ ਅਲੀ ਉਸ ਮੁਸੱਲੇ ਤੇ ਆਏ ਜਿੱਥੇ ਜ਼ੈਨਬ ਯਤੀਮ ਹੋਈ ਹੈ ਛੱਤਾਂ ਤੇ ਚੜ ਗਈਆਂ ਇੱਕ ਬੈਨੂਆ ਖੈਰ ਰਵੇ ਅਲੀ ਦਾ ਲਹਿਜਾ ਦੱਸਣ ਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਆਖਰੀ ਇਤਨੀ ਹਾਜ਼ਰੀ ਸੱਲੇ ਅਲਾ ਮੁਹੰਮਦ